هلو ڇا حال آ مختيار ڀائي؟ خوش آ خير آ بلڪل مزي ۾. ٺيڪ ٺيڪ يار هڪڙو ماڻهو توڏي موڪليو هوم ڪل ڊيوٽي جي لاء هن کي ڊيوٽي وٺي ڏنو اٿئي نه ڪيئن؟ يار ڪل ته هڪڙو آيو پر الاهي ماڻهو اچن ٿا ڪافي ماڻهن مون کي تنگ ڪري ڇڏيو دوستن جا به فون ايندا آهن يار وڏيرو هن کي ڊيوٽي وٺائي ڏي هاڻي ڪهڙي ڪهڙي کي مان ڊيوٽي جو آسرو ڏيان مگر ڊيوٽيون آهن ته ڪون پر مان سمجهان ٿو مڙئي هنن کي آسرا ڏيون ائين ڏيو نه جنهن سيٽ تي توهان ويٺا آهيو حق بڻي ٿو توهان جو. ناراض ٿي ويندا دوست پر يار ڏسي ٿو بيروزگاري آ مهنگائي آ هنن کي به غريبن کي ڏوهه ناهي هنن کي به بابا هو اچن ٿا اميد ڪري الله مالڪ آ. چي بادشاهه جي خير. بسم الله سائين ٺيڪ ٺاڪ راضي خوش. بسم الله بسم الله. ٻيو خير آ ڀاء خوش آ ٺيڪ راضي خوش. مٿي ويهه با دعا نه سائين نه مٿي کٽ تي ويهه ڇو؟ نه مان هتي ويٺو آهيان سائين مون کي ڊيوٽڙي ڏي مان غريب ماڻهو آهيان ڊيوٽي جي لاء آيو آهيان روزگار نه آهي صفا غريب آهيان. اڇا جي ها جي ها. توکي مان ڊيوٽي ڏيان. ها جي. يار ڊيوٽي توکي بنا هاڻي جو هاڻي ڊيوٽي ملي وڃي. هاڻي جو هاڻي سائين. آسرو نه ڪندي هفتو مهينو. نه سائين نه آسرا نه آهي آسرا ڇا جو آسرو. اڙي ڪمدار هني کي وڃي ڊيوٽي جي لاء جيڪو اڳي ڪالهه ماڻهو لاتا ٿي 4 5 اتي وڃي لايس. جي سائين جي هاڻي لايان ٿو. مهرباني سائين مهرباني مهرباني دعا دعا ڪندي بس ڇا ياد ڪندي ڇا ياد ڪندي روئين نه. نه سائين. ڊوٽڙي مون کي سکيو ڏيجانء ڪمدار سائين. ڊوٽي ويهي پيا اڙي توکي ڇا عرضي کڻي آيو تون هتان ڊوٽي وٺڻ. ڇا جو ڊوٽي آهي هتي جهنگل ۾ وٺي آيو آهين مون کي. وڏيرن کون ماڻهو ٿڪل آهن تون ڊوٽي وٺڻ آيو آهين. ڇو؟ هي ڊوٽي ٿي هي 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 جهنگل جيڪو آهي توکي صفائي ڪرڻو آهي ٺيڪ آهي. هي هي سڀ هي سڀ مان ڪپيندم. وٺ تون ڪپيندين نه منهنجو پوء مان ڪٽيندم. هي پهاڙي ڊوٽي توکي کپي ٿو نه. هاڻي سائين هي پهاڙي. انهي جو مان دستا ٻيو وٺي ايندم تون شروع ڪريس. دستا مان وٺي ايندم تون فڪر نه ڪر. يار مون کان هي ڪم نه ٿيندو پهرين به مان هي ڪم پوء ڇا ڪم ڪندين ڪم ڇا ڪندين. نه اهو ٻيو مون کي ڊيوٽي سکيو يار وٺي ڏي. ٻيو ڊيوٽي ڏئي ته وڏو ريو ڏئي نه ته پهريان مان هتي ماڻهو لاتا اهي به ڀڄي ويا آهن اڄان تائين نه آيا آهن. نه صحيح وري دوبارو نه آيا ڊيوٽي وٺڻ. نه اهڙو ڊيوٽي مان نه وٺندم ڀائي اهو مون کي نه آهي قبول مان وڃان ٿو وڏيري وٽ. هل پوء هل هل اتي هل. ڪهاڙي منهنجو هٿيار اڇلايائين. اسلام عليڪم سائين هي ڊيوٽي نه ٿو ڪري هن کي ڇا آهي چوندو آهي مان اهڙو ڪم نه ڪندم ڇا ڪم بابا ڊيوٽي هي ڪم ڪي ڏکيو آهي نه ٿو ڏي نه سي هي مون کي وارو نه ٿو ڏي مون کي ٻيو ڊيوٽي ڏي سکيو ڊيوٽي ڏي ٻيو ڊيوٽي ٿو ڪريون جي ها ڀوتار مان غريب اڙي پٺاڻ کي فون ڪر سلان گهرائي ليٽرين ٺاهي ڏيس 20 10 رپيا في ماڻهو کان وٺي پوء هي ڊيوٽي سکيو اٿس اهو ڪندي اهو ڪندين؟ اهو نه ڪندم ڀاء اهو نه ڪندين؟ پوء روڊ تي پاٺا ميل اهو سهنجو اٿئي. نه سي سڄو ڏينهن ڪير پاٺا ميل. پاٺا به نه ميليندين؟ نه سي نه. سائين ويڳڻ ڳڻي پوء. گاڏيون ڳڻ پوء ائين روڊ تي هيڏي وڃن ٿا گهڻيون گاڏيون هيڏي وڃن ٿا گهڻيون مان کي پمپ لائڻو آهي مان سمجهان ٿو جو هيڏي رش گهڻو آهي ته پوء هني سائيڊ تي لايان جو پرين پاسي رش گهڻو آهي پوء پرين پاسي لايان پمپ جو ارادو آهي. گاڏيون ڳڻ. رئيس جو به دماغ خراب آ هاڻي گاڏيون ڳڻ. باقي گاڏيون نه ڳڻين ته ڇا ڳڻيندين؟ ڇا ڪيان ڀوتار مان گاڏيون نه ڳڻندم. رئيس جو به دماغ خراب آ هاڻي چوي ٿو گاڏيون ڳڻ گاڏيون ڳڻ. اڙي ڇا ٿو سوچين؟ سوچان ٿو ڀوتار اهو ڊيوٽي به مون کان چڙهيل آ مون کي ٻيو ڊيوٽي. وڏو چنڊرو آ تون وڏو چنڊرو ماڻهو ڊيوٽي جي لاء مرن ٿا تون ڊيوٽي جي لاء انڪار ڪرين ٿو سڀ ڊيوٽي تنهنجي لاء. ڀوتار مون کي سکيو ڊيوٽي ڏي يار مان غريب ماڻهو آهيان. سکيو ڊيوٽي ڏيئين. جي ها جي ها. سائين اهو پوء پهريان وارو ڊيوٽي جيڪا 50 40 ماڻهو پهريان لاتا آهن. ها. اهو گودڙي وٺي ڏيوس نوان ٽڪريلي گندي وارو. اهو به نه ٿيندو هن چندري اهو ڪندين پوء. نه گهر گهر ڪير وڃي مون کي ڪتا پٽيندا. گهر گهر تون نه وڃ نه توکي وري هتي جمپ ٺاهي ڏيون ٿا بس. نه جمپ وارو به اهو به وري به روڊ جو ڪم آ نه. تنهنجو ڇا خواهش آهي هني کان تنهنجو خواهش ڇا آهي تون ڪهڙو ڊيوٽي ڪندين تنهنجو خواهش ڇا آهي. مون کي ڊيوٽي ڏي اهڙو تون پنهنجو بنگلي جو معنيٰ صفائي وفائي جو ائين هونئين. معنيٰ سکيو ڊيوٽي هجي. اڇا. چريا ڀوتار جا 20 سو 20 گهوڙا آهن گهوڙن کي مالش وري ڪندين. گهوڙن کي به اڇا وري اهو گهوڙا مون کي چڪ هڻندا. ڀوتار مون کي سکيو ڊيوٽي ڏي. وڏيري وڏيري جو دماغ خراب نه ڪر هل هتي. وڏيري جو دماغ خراب ٿئي پيو چريا ڊيوٽي ڪرڻ. اڙي مار خدا جا پوي. هل هاڻي هاڻي مڪ ڳاٽو ٽوڙي ڇڏي. يار تون تنهنجو دماغ خراب آ مون کي ڳالهائڻ ڏي ڀوتار سان. ڳالهائڻ ائين ڊيوٽي وٺڻو آ. اهڙا وڏيرن سان ڪوئي به ڊيوٽي وٺڻ نه وڃي. وڏيرا مطلبي هوندا آهن. سڀ ووٽ جي لاء ڀڳا ٿا اچن. غريبن جو خيال هنن کي ناهي. ڇا ڪيون سائين هاڻي غريب ماڻهو هاڻي اهو وڏيرا وٺ اسان ويا آهيون ڊيوٽي جي لاء. واهه ڙي وڏيرا واهه ڊيوٽي ڏنو اٿئي مون کي ڪٽيو اٿئي. واهه وڏيرا واهه. ڏسو دوستو ڪوئي به نه وڃي وڏيرن وٽ ڊيوٽي تي سڀ وڏيرا مطلبي هوندا آهن سڀ پنهنجا ڪمائي پنهنجا کايو ڪوئي نه وڃي وڏيرن وٽ. منهنجو حالات جيئن ڏسو ٿا توهان سان به اهڙو حالات ٿيندا وي. مهرباني ڪري ڪوئي وڏيرن وٽ ڊوٽي تي نه وڃي وڏيرا مطلبي آهن مطلبي بابا مون کي به اهو وڏيرو ڪٽي مار ڏنو آهي.